تحية عليكم السلام. طيبة، تحية لكل المتتبعين صفحة جمعية المبادرة للثقافة المقاولاتية Association Initiative pour la Culture Entrepreneuriale AIS. دونك وصلنا للحلقة العاشرة من سلسلة الحلقات اللي درنا من البروغرام ديالنا ابخي لو باك. دونك ابخي لو باك اللي أول مرة تلتحق بالصفحة هو عبارة عن برنامج ومشروع تهدف ما أمكن تقريب التلاميذ والتلميذات وحتى الطلبه والطالبات العالم نتاع ما بعد البكالوريا اش تيوقع في المدارس العليا لي زوبورتونيتي اللي كاينين سواء او نيفو دو لا فورماسيون يعني الدراسه هذه المعاهد والكليات والمدارس العليا وكذلك مجال الشغل بعد التخرج بالدبلوم. اليوم بصراحه واحد المدرسه اللي تغلطوا فيها بزاف نتاع المهتمين بشأن التوجيه المدرسي، يعني الناس اللي تيفكروا انهم يديروا شي مدرسه من بعد الباك الاسم ديالها تيتنطق شويه بحال لي زيت دو طونجي، كان تيخلط ما بين لي زيت دو طونجي نتاع التوريزم ولي زيت المدرسه العليا لصناعات النسيج والملابس اللي تتوجد في كازا او بلوتو en français c'est l'école supérieure des industries du textile et d'habillement EZIT. دونك كنا صدفنا طالبات من لي زيت وكانوا قالوا لنا بان راه شويه الناس تيقول لك لي زيت واش كازا ولا طونجو، هي راه كازا بوحدها عندها مجال تاع يعني صناعه النسيج وتتخرج اطر. اللي تسمع النسيج ماشي لقاش كاين تيقول واش غادي نتعلموا الخياطه، نو نو نو، راه المدرسه تدير الاعداد نتاع اطر اللي هي قادره على تحمل المسؤوليه على مستوى عالي داخل المقاولات الانتاجيه سواء في مجال تقنيه النسيج والملابس او المقاولات الاخرى، خصوصا انها تتخرج اطر في هندسه الدوله، عندهم اجازاتهم مهنيه، عندهم الماستر المتخصص، عندهم التقني المتخصص، وعندهم مجموعه نتاع لي برونش الذين نتعرفوا عليهم بيان سور في هذا لو لايف على صفحتنا مع السي الهدي اللي تشكروه بزاف انه اللي بدا دعوه الجمعيه وانه عطى ولو عنده حتى هو كونفينمون دو طاباي الي او بولو تيخدم، يعني ستا لوريا نتاع لي زيت. ولكن اللي زوينه تعاود لنا شي شويه على الدراسه بلي زيت اي ابخي مجال نتاع الشغل ما بعد التخرج او قد من هذه المدرسه العليا لصناعه النسيج والملابس بالدار البيضاء. تحيه كبيره سي مهدي ونعطيك الكلمه تقدم Bon, bonjour à tout le monde. C'est un honneur pour moi d'être dans ce live en compagnie de Monsieur Khalid et ses spectateurs. Bon, je me présente. Je suis Mehdi Boudali, j'ai 24 ans et je suis de Meknes. Donc, après l'obtention de mon baccalauréat branche sciences maths B, j'ai décidé d'intégrer les classes préparatoires de Omar ibn Khattab à Meknes. Et j'ai obtenu un diplôme en MP. MP, c'est-à-dire mathématiques physiques. Par la suite, Par la suite, je me suis orienté vers une école d'ingénieurs. L'école d'ingénieurs réalisée, comme vous avez dit, l'école supérieure des industries textiles et habillement, dans laquelle j'ai suivi un cursus orienté vers l'ingénierie industrielle et la logistique internationale. Donc là, à la textile et habillement, c'était exactement. C'était un cursus ingénierie industrielle et après la logistique internationale. Donc, durant ces années d'études, j'ai eu bien sûr l'opportunité d'effectuer plusieurs stages, puisque l'ESIT, c'est une école, mais technique, mais une école de terrain. Il est bien sûr, donc les notions, les kachatek, qui va être juste côté calcul, mais dès que je le monde professionnel exactement. Professionnel. Comme on dit, le savoir-faire et le savoir-être. Les deux. Donc, durant ces années, j'ai eu l'opportunité d'effectuer plusieurs stages dans les secteurs confection, distribution, commercialisation, l'aéronautique, l'agroalimentaire. Et bien sûr, en 2019, j'ai intégré les eaux minérales d'Ouelmes en tant que supply chain planner.
تبارك الله هذه اون فيغتي تبارك الله في لاج الاج يعني صغير بنادم تيقد ان بوست دو ريسبونسابيلتي كوم سا ورانا صغارتي بصراحه وانت يعني اليوم باش انك توضح لنا كنا ان هاد المدرسه العليا لصناعه النسيج والملابس راه عندها ان سيكل دانجينيوري يعني تتخرج دي زانجينيور في الدومين سورتو كيف ذكرتي في اللوجيستيك الدولي او لوجيستيك انترناسيونال يمكن حتى البلاد تخرجوا رئيس الانتاج او شيف دو برودوي ولا كذلك في عالم تكستيل اي ابيمون دونك يعني وتبارك الله كنتي سيونس مات بي ودرتي كلاس بريبا يعني كانت اختيار بالدروس علاش اختاريتي بالضبط هذه المدرسه شنو اللي جبتك انك تمشي ليزيت دو كازا واخا donc après moi ما كدير les classes préparatoires tu passes par un concours qui s'appelle CNC هذا le oui concours concours national de oui classement oui هذا le concours CNC هو اللي كيحل لك الباب باش دير اون غروند ايكول شنو هما لي غروند ايكول اللي عندنا الحسنيه المحمديه الانسام لي زيت الانسياس l'NCA exactement l'NCA هادو كاملين كيتعتبروا دي غروند ايكول دونك لي زيت حتى هي بحالها بحال الحسنيه بحال المحمديه بحال كاع هاد لي زيكول كون فيان دو سيتي دونك صراحه الله au début j'étais classe prépa sciences maths B يعني بيني وبين راسي j'étais quelqu'un اللي كيلقى راه يشوف لي شيفر دونك بلوز او موان باش نكون معاك زعما اونيت فاش دزت من لي كلاس بريبا جو شيرشي شي فيليير اللي تكون ان بو بوليفالونت ça touche en tout donc هنا j'étais impressionné par la génie industrielle au début يعني la génie industrielle معروفة كتقرا فيها un peu de tout un peu d'électrique de mécanique un peu de mathématiques de physique يعني tu touches un peu de tout عاد باش من بعد تولي polyvalent في tout عاد après إلا عجبك شي domaine bien exactement tu peux زعما تقدر تكمل فيه دونك من لهنا جاتني ليدي جاتني جيني اندستريال بديت كنقلب على لا فورم لقيت لي زيد كدير هاد لا فورماسيون من بعد قلبت وسولت بيان سور لي لوريا وزعما كاع جافي زعما كاع لي روتور جافي كو دي بون روتور يعني سيتي اون ايكول كي ترافاي ماشي كترافاي معاك غير داك لو كوتي تكنيك مي اون باراليل كتعطيك داكشي اللي غتخدمو في لو موند بروفيسيونيل دونك وي اكزاكتومون دونك ماشي كتعطيك شي حاجه اللي غادي تخليها ابار نو شي حاجه اللي غادي تنفعك كيفا زعما droit au but داكشي باش كتلقى ميم عندنا زعما دي بروفيل كي سون دي تكنيسيان كيف ما قلتي اللي عندهم دي ليسونس ما كيلقاوش مشكل في لو مود بروفيسيونيل يعني من الباك كيديروا ليسونس كيكونوا اورينتي فيغ لاندستري وكيكون داكشي زعما فريمون مزيان وكم جيتي دي زعما ابار تا هاد لو كوتي ديال زعما لو بروفيسيونيل كاين لو سافوار اتر دونك كاين بليزيور موديول ديال سوا دو تكنيك دو نيغوسياسيون ou bien de communication qui t'aide énormément dans le monde professionnel. Ou bien sûr, on a des activités culturelles qui vraiment ça réchauffe l'esprit ou ça te donne vraiment une pousse. سمحتي يا السي المهدي Oui. Oui. بالنسبه ضروري تكون عندك لي كلاس بريبا عاد دير لي زيت وان كاين من الباك يمكن لهم يمشيو نيشان لي زيت لا بيان سور ممكن من الباك حقاش الباك سميتو بلوتو لي زيت كوم اون ا دي فيها بليزيور تيب دو فورماسيون كاين فيها الماستر كاين فيها كاين فيها سيكل دانجينيور وكاين فيها لا ليسونس بروفيسيونيل وي دونك بيان سور لا ليسونس بروفيسيونيل وي la licence professionnelle, tu peux l'accéder directement من الباك. وسميتو هما لي برونش اللي تيطلبوا انك يكون عندك في الباك ولو سوي باش يمكنك تاهل لها مباشره من بعد الباك.
par rapport à l'élite, mais d'ailleurs un seuil, un concours. Concours écrit. Concours. Et pour la licence, oui. Oui. شحال ما عندك من الموايين يمكنك ترشح فيه اي باك يمكنك دوزو باك سيونس مات بي سي اس في تي ايكونومي لتر ماشي مشكل. Bon, ça dépend de la branche. صراحة عندنا واحد 3 branches اللي خصك تكون 100% scientifique باش تدفع عليهم. Donc pour citer les branches اللي كاينين pour la licence professionnelle كاين la GCL. La GCL هي la gestion de la chaîne logistique. Gestion de la chaîne logistique, oui. كاين le gaz. Le gaz, c'est la gestion des achats et sourcing. Oui. Qu'il y a une GPT, qui est la gestion de la production textile. Qu'il y a le GPH, qui est la gestion de la production en habillement. Oui. Et le DEH, qui est le développement en habillement. Il est plus mode et ديزاين شويه. exactement. وي دونك تقريبا 5 دي فيليير مزيانه 5 دي فيليير انه بالنسبه لان باشولي الا كان تيميل لهذا لو دومين يعني وياخذ فيه اون ليسونس بروفيسيونيل وديك ليسونس بروفيسيونيل نورمالمون يمكن له يدير ماستر سبيسياليزي ولا تكنيسيان سبيسياليزي زيد. Oui, oui, exactement. Donc parmi les branches de Kartlik, scientifique. Pour les autres branches, تمشي الصوت السلم هذي شويه الصوت يتقطع vraiment aucun problème. الصوت مشى الصوت دونك الو وي الو كتسمعني قلنا بان هاد لي برونش اللي هما تيب دابا سي بون وي وي قلنا لي برونش سيونتيفيك سبيسيالمون تيطلبوا باك سيونتيفيك باش يمكن لك تساير داك التخصص. وكاين دوطخ برونش اللي يمكن يديروهم الادبيين دوطخ برونش aussi. وي exactement. ماشي الادبيين صراحه الله ما سي با ان بروفيل دو ليزيت دونك سوا كتكون سيونتيفيك ولا ايكونوميك. سيونتيفيك à 100%. Oui, donc il est scientifique à 100%, tu es زعما اللي ça nécessite تكون scientifique à 100%, c'est la chaîne logistique, la production en général. Les autres تقد تكون واخا économie, il y a pas de souci. Oui, donc عندهم l'accès ليزيت avec un bac sciences économiques ou la gestion de comptabilité. Donc قلتي لو سو بانهم يمكن ما تعتمدوش على بزاف لي زيت يعتمدوا على ان كونكور اكري يعني بشحال ما نجحتي بالمعدل يمكن لك ترشح وتدوز هذا لو كونكور اكري. هذا العام كاين لو كونكور في لي زيت اكري ولا تحيد؟ فين هذا pour l'année prochaine pour اللي يدخلوا pour l'année 2020-2021. لما جو سي با واش خرجت شي ديسيزيون كلير صراحه الله peut-être مازال سا ديبون علاش مازال ما لا ماجوريتي دي زيكول ما خرجوش لي ديسيزيون شنو يديروا مع لي نوفو. ابارامون كاين اون نوت اوفيسيال اللي حيدات لي كونكور اكري خلاتي كاين اللي خلاو لوغال لونتروتيان ولا لا سيليكسيون باغ نوت. دونك التحق مثلا الطالب بالسنه الاولى ما دارش سيونس ولا كلاس بريبا التحقي بالباك سميتو من المواد اللي تتدرس كي قلتي كاين تكنيك دو نيغوسياسيون باغ اكزومبل اللي في اي دومين غادي تنفعك سوا التكستيل لابيمون لاندستري اي تو. دونك بان لي بان لي زيت تعتمد بزاف على انها تخرج الطلبه ديالها يعني من بعد التخرج يا كاطار مهندس ولا كاجازه مهنيه تعطيكم لو سافوار هو المهم لو سافوار فير لو سافوار être. عطينا نبدا على لي ماتيير في البريمير اني de la formation. Donc concernant la licence professionnelle. La licence professionnelle on deuxième بعد لك عاد cycle d'ingénieur. Donc pour passer puisque هضرنا على الكونكور concernant la licence عندك
4 concours كدوزهم اللي كدوزهم écrit. كاين التيست لوجيك، la perception spatiale, le français ou l'anglais. هادو هما les 4 concours اللي كدوز pour accéder à la licence professionnelle de l'ISIT. ما كاينش اورال ما كاينش لا concernant licence ما فيهاش l'oral. L'oral pour داك les cycles d'ingénieur et le master. Donc عندهم 4 matières principales اللي تيدوزوا فيها les et parmi هاد les matières il insiste sur les langues يعني le français et l'anglais. Bien sûr, oui. Donc, concernant les matières ou bien les modules اللي كيقراو, ce sont des modules polyvalents كيف ما قلنا, يعني كتقرا المات, كتقرا الفيزيك, en même temps واخا كتقرا le côté technique, كتقرا كيف ما قلنا le savoir être et le savoir faire, يعني كتقرا la spécialité ديالك, كنتي داير la logistique, كتقرا la logistique, la distribution ou كاع la spécialité ديالك, كنتي production كتقرا la gestion de stock, la production, la spécialité ديالك, ou زعما en parallèle كاين aussi les langues bien sûr, les langues عندك le français, l'anglais ou l'espagnol. L'espagnol تي كتقراها durant ton cursus. Bien sûr عاوتاني قلنا côté savoir être كاين les techniques de négociation, يعني فاش بغيت négocier même على ton offre, négocier على le salaire ديالك, technique de communication là pour l'entretien, là concernant la hiérarchie ديالك في le monde professionnel. Donc c'est ça, c'est la formation en général qui est le côté technique et كما قلنا على حساب la spécialité, ou en parallèle de هادشي كاين un suivi pour les différentes techniques de la communication en général. Oui. Donc هذا le cycle normalement اللي هو cycle licence professionnelle اللي يمكن نذكروا بها اي واحد عنده باك تخصص علمي 100% او علوم اقتصاديه, يمكن له ينجح حسب لي فيليير اللي كاينين, لي ديفيرون فيليير اللي عندهم تقريبا اللي ذكرنا السي المهدي ابوبري 6 لي فيليير اللي يمكن بنادم يختارهم او سان دو ليزيت. قبل ما ندوزو لي ديفيرون لو سيكل انجينيور, كاين اللي تسمعتي يخلطوا شي يقول واش ليزيت بريفي ولا ايتا, واش سي اون ايكول ايتاتيك ولا بريفي. دونك شنو يمكن لك انت دابا من الدومين, واش هاد ليكول نحطوها في الخانه نتاع البريفي ولا ليطا؟ D'abord, il est ici. Comment on note une école publique ou là? On notera à partir du diplôme d'elle. Diplôme, oui. Oui. Donc, le diplôme d'elle 100% étatique. Mais c'est une école qui est semi-publique. Elle est semi-publique. Qu'est-ce que ça veut dire semi-publique? Semi-publique, oui. C'est une école publique délivrant des diplômes d'État qui sont 100% étatiques, mais si agréés par l'État, qui sont pour 100% diplômes d'État. Mais là, je me suis public ou كتخلص فيهم واحد la somme d'argent. حقاش هاد l'école qui est publique, elle est gérée par une société anonyme, permettant l'application active des professionnels et les futurs employeurs. يعني pour gérer en général l'école وتصرف عليها وعلى les différents professeurs, et c'est pour ça بحال اللي تقول l'état دايره بحال اللي كتخلص لك l'état les 2 tiers وانت كتخلص le 1 tiers غير pour la gestion ديال ديك la société anonyme qui s'appelle l'ISIT. اما concernant le diplôme, elle est 100% étatique. وشحال لو مونطو تقريبا, واش يتخلص بلو موا بلاني ولا durant les 3 ans de formation ou les 5 ans de formation? Tu peux le payer par semestre. يعني هي c'est je crois 12500 par semestre. 12500 par semestre. Par semestre. Ça veut dire que 2 semestres donc multiplié par 2. اللي بغى يعرف شحال في لاني غادي توقع له. دونك ملي تتخلص هذا لو مونطون تاع 2500 بار سيمستر, شنو في المقابل تيعطيوكم نتوما لو سيستيم كان عندكم في الدراسه, واش اكسترن ولا انترن؟ تيعطيوكم زعما فين تسكنوا, لا ريستوراسيون, ولا تتقلبوا على راسكم كوم دي زيتيديون؟ Tu peux تقلب على راسك ولا تسكن في الانترنا اي بايون تما, يعني الا كان عندك فين تسكن tu préfères oui تسكن,
كان تيباغي الانترنا راه دايرين دي زوف بوغ الانترنا الا بغيتي الانترنا بليس كو لو مونطون اللي تتخلصها بار سومستر ما داخلش وي ماشي انكلي 12000 لا ماشي ما داخل هذا لو بري هذا كونسيرنون لا فورماسيون هي لا فورماسيون دونك باش اللي تتبعونا وتوضح الرؤيه لقاش هذه المدرسه من نوع خاص ما يعني ما قدمناش بصراحه في لايف ديالنا ومزيان نستافدوا منها انه لو ديبلوم تاع ليزيت سي ان ديبلوم ديتا يعني ديبلوم تاع الدوله ماشي مقبول من طرف الدوله هو ديال الدوله اصلا هي شنو كاين انه هاد المدرسه تعطى لا جيستيون ديالها لواحد لونتربريز ولا سوسيتي اللي هي انونيم ليزيت pour gérer toutes les formations de qualité اللي تتقدم les élèves ingénieurs ou les étudiants. Mais de toute façon, il varie à peu près entre 12500 تقريبا par semestre اللي فيها غير les études ou la formation. بغيتي l'internat ou بغيتي la restauration, il y a un autre prix à payer bien sûr et sinon تسكن مع العائله ولا تكري à l'extérieur وما تخلص والو. دونك صراحه يعني النوعيه نتاع التكوين اللي عندكم مثلا المواد بالضبط اللي يمكن لهم يتدرسوا في لو سيكل انجينيور نتوما دابا شويه ان تي بو افونسي باسكو دخلتوا باك بلس 2 يعني كلاس بريباراتوار باش بديتوا في لا بروميير اني واخا قبل ما تدخلوا المادي قلتي لي دوزتوا اورال ياك نتوما دوزتوا الاورال ابري لو سي ان سي انا نشرح لك كونسيرنون لو سيكل كاين دو تيب ديال لاكسي كاين لو تيب ديال اي بروفيل عنده باك بلس 2 ولا باك بلس 3 وبغى يدفع للسيكل دانجينيور ولا الماستر هذاك حتى هو كطرا اون جيستيون à travers سميتو un concours écrit في الاول لو كونكور écrit ديال الماستر كتكون فيه كو الفرونسي والانجلي لي لونغ ولو كونكور ديال لو سيكل كتكون فيه المات لو فيزيك لا فيزيك شيمي اي لو فرونسي شيمي وي دونك هذا بور اي بروفيل عنده ليسانس ولا دوغ ولا دي يو تي بيان باغ اكزومبل من لو اس تي ولا جاي من لا فاكولتي وبغى يدير لو سيكل ماستر كيدوز هاد لي كونكور هادو ايكري بوي الا تاكسبتا عاد كيدوز لوغال هذا سي بور هاد لو جونغ ديال لي فورماسيون كونسيرنون لي كلاس بريبا هنا ما كدوزش كونكور كيكون داك لو سي ان سي اللي دوزتي لو سي ان سي كافيك وي داك لو سي ان سي هو اللي كيافيكتك ديريكتومون ليكول اللي غادي دوز تو سامبلومون دونك هادشي اللي كاين دونك كونسيرنون لو سيكل حتى هي il t'offre le cycle d'ingénieur il t'offre deux branches généralement huma GI c'est-à-dire génie industriel et l'IMS l'IMS c'est l'informatique et management des systèmes concernant la génie industriel فاش كديرها فيها la première année هي les troncs communs كتسمى la génie industriel après à partir de la deuxième année في la génie industriel في le cycle ingénieur كتعطى لك 3 choix هنا كتعطى لك LI c'est-à-dire la logistique internationale oui كتعطى لك le CP qui est chef de produit qui est un profil plus marketing oui oui et كاين TH اللي هي la spécialité ديال l'école en général qui est textile et habillement oui textile et l'habillement bien sûr oui وهادو كاملين هاد لي برونش كاملين كي جو فيان دو سيتي عندهم لو ميم ترون كومون يعني دابا ابري واخا كنقراو مثلا كتولي ال اي ولا كتولي سي بي راه كتقرا دي نوسيون في داك ترون كومون اللي ضروري كتعرف ان بو ديال التكستيل ولا بيمون même si ce n'est pas la spécialité ديالك tu prends un petit peu de même pour TH et pour CP يعني حتى هما كياخذوا ان بو دو تو صافي ومن بعد لو ديبلوم ما كتكونش مكتوبه فيه لا سبيسياليتي بالضبط كتكون مكتوبه فيها الجيني اندستريال ما كتكونش مكتوبه فيها لا سبيسياليتي ابري اوكي دونك كلشي تيقبل ديبلوم جيني اندستريال كتكون فريمون بوليفالون كتعطيك بلوس دوبورتونيتي
في كاع لي دومين صراحه. Donc, vous êtes un joker, vous pouvez travailler à travers logistique internationale, vous pouvez le travailler. Vous pouvez aussi être un chef de produit, c'est possible, et aussi Oui. spécialisé dans le textile et l'habillement. Donc, ما عندكمش المشكل. ومزيان هذه القضيه انهم تيخليو لكم لو تيتر هكا كبير باش تخدم فيه فين ما بغيتي. السؤال اللي بغيت نوضحوا الا سمحتي السي مهدي هو انك من تبغي دير مثلا ان ماستر ولا واحد عنده دوك وواحد عنده ليسونس بجوجهم تيتلاقاو في لو ميم نيفو دو فورماسيون باش يديروا ان ماستر ولا تبقى لهم لا ميزا نيفو واحد عنده دوك وواحد عنده ليسونس شنو كيفاش يمكن لهم يتقبلوا حقاش بوغ سميتو عنده سي لا ميم بروسيدور يعني باغ اكزومبل واحد ليسونس كيطلبوا له ان نومبر ديال لي مونسيون وواحد دي يو تي ولا دو كيطلبوا له نومبر ديال لي مونسيون سا ديبون اما في الاخر كيقراو في لا ميم اني يعني هي بحال ديفيرونس نتاع اون اني ما بين دو ليسونس كيتيديروا ياجوستيوها حقاش دابا ان ماستر يعني باش جينيرالمون فاش تكون دي يو تي هذيك بور سيكل دانجينيور هو اللي تقد تدفع له ليسونس ودفع له دو دي يو تي اما بور الماستر ضروري خصك تكون ليسونس. بون سي بون دونك هذه هي اللي قد الا بغيتي تلتحق بليزيت دو كازا يعني ليكول سوبيريور des industries et textiles et habillement soit عندك plusieurs choix parmi هاد les choix اما عندك باك بلس 2 في كلاس بريبا ولا دي يو تي ولا دوك وتلتحق بسيكل انجينيور اللي فيه 3 برونش سينو باشولي قبتي الباك ديالك وغادي تلتحق بالليسونس بروفيسيونيل ودير لو باركور ديالك سينو عندك اون ليسونس وتدوز باش تدوز الماستر باش في الاخر جو بونس كاملين تدوزو باك بلس 5 pour avoir un diplôme soit les masters ou soit le cycle ingénieur exactement دونك فهمت شي شويه معاك شويه رقبت معاك رقبت شي شويه اللي خطيك وبالنسبه لي ستاج كومون سا سفي السي مهدي بور لي ستاج دو طون donc pour les stages justement l'ISIT c'est une école de l'industrie اللي خصها تحطك au bain même si tu es انت عاد un bachelier ou داخل licence mais هي dès la première année خصها تحطك في le bain باش تكون orienté monde professionnel directement donc chaque année l'étudiant passe un stage de fin d'année يعني اي سواء في لا بروميير ولا لا دوزيام اني ولا لا تروازيام اني في لا بروميير اني تيكون باغ اكزومبل في لا ليسونس لو بروميير ستاج كتكون ستاج دينيسياسيون ميم في لا بروميير اني كيباسيو دو ستاج يعني بور لا ليسونس وي الو vous m'entendez دونك تمشي يخرجوا للتيران بسيف عليهم باش وي تيتقطع شي شويه السي المهدي الصوت مي اخر حاجه سمعتها هي ان لي بروميير اني ولا اللي تيدخلوا باش يديروا سيكل ليسونس بروفيسيونيل عندهم دو ستاج اوبليغاتوار يديروهم صافي تيخرجوهم في لا دوزيام اني هو المهم اكزاكتو وفي لا تروازيام اني في لا بروميير اني في لا بروميير اني في لا دوزيام اني ولا تروازيام اني في لا ديرنيير اني يعني هي سواء كانت لا دوزيام سواء كانت لا تروازيام كيكون عندك ديما ان بي اف او c'est-à-dire un projet fin d'études. Le projet fin d'études, oui. Le projet fin d'études, il traiter un projet d'œuvre dans le monde professionnel où tu bien le gain dialogue comme si tu étais un homme de terrain qui occupe déjà un poste. Donc ça تعيش la réalité في le projet ديالك خصو يكون réel sinon ما يتقبلكش في la soutenance. Oui, bien sûr. Oui. وبالنسبه لي لوغيا نتاع لي زيت ابارامون مين تيتخرجوا فين تيمشيو يخدموا تيخدموا في لي زونتربريز يعني تيمشيو في المقاولات لي زونتربريز دو برودكسيون المقاولات الانتاجيه ولا تيمشيو في مجال تقنيات النسيج والملابس ولا تيمشيو لشي مقاولات اخرين ولا يخدموا مع الدوله ولا تيديروا مقاولات ذاتيه ديالهم انواع نتاع لي لوغيا نتاع لي زيت
مثلا ممكن تنطلق من التجربه ديالك شنو لو بوست اللي عندك تشرحوا لنا شي شويه qu'est-ce que tu fais dans votre travail exactement ou après les autres par exemple les collègues les camarades شنو داروا في la vie professionnelle. Bon, باش نقول لك aussi l'opportunité اللي كتعطينا ليزيت c'est que كتعطيك des opportunités de stage et de recrutement كيجيو حتى لعندك. كدير un forum qui s'appelle Job Fair par exemple chaque année. هاد Job Fair تيكون هذا تيكون chaque année اللي كيجيو ما كيكونوش فيه غير الدراري د لازيد كيجيو عندنا ميم زعما شي وحدين كي فون بوستولي من ديفيرونت ايكول. هاد Job Fair تيكونوا فيه plusieurs entreprises اللي كتجيبهم ليزيد كتكون une trentaine ou une quarantaine d'entreprises اللي جايين pour recruter soit des stagiaires ولا des opportunités d'embauche de vrai. و de plus على هذا الفوروم هذا في لا فان داني وهذه سي une opportunité اللي كنا عشناها في ليزيد دايره ليزيد une plusieurs conventions مع des entreprises soit في l'automobile soit في l'agroalimentaire soit في l'aéronautique soit في السيرفيس اللي كيجيو عندك حتى ليزيد وسوا كيدوزوا لك des entretiens individuels ولا même تيديروا des recrutements en masse. يعني par exemple il a كان خاصهم un grand effectif. Donc هادو كاملين يهزوا لا بروموسيون كامله يهزوا بروموسيون كامله يديوها سي بوسيبل يهزوا لا باس يقدروا يهزوا une quinzaine une vingtaine مثلا une seule entreprise جات ودي une quinzaine une vingtaine de gens par exemple. فهمتي donc concernant la spécialité كيفاش تعزل لهم واش تفهم ولا لي بروجي دو بلان ديتود يعني كدوز لهم par exemple des entretiens soit يعني تيكونوا في الاول des entretiens bien sûr كتجي عندك حتى ليكول ديالك وكدوز لك des entretiens. دونك حنا كيف ما قلتي سولتينا على لي دومين اللي نقدروا نخدموا فيهم سي فريمون ديفير يعني عندنا des collègues اللي خدامين في des entreprises de services كاين l'agroalimentaire l'automobile l'aéronautique la confection le textile l'habillement la production en général des profils marketing aussi. Donc c'est vraiment divers وعندك واحد la polyvalence énorme صراحة الله اللي كتعتبر étant un hésitien un point fort في la formation ديالنا. De plus اللي قلنا داك le savoir-être le savoir-faire اللي كتاخدو durant la formation. Donc, dès que le diplôme d'Elcom il est reconnu par les partenaires نتاع ليزيد par exemple les partenaires عندكم des partenaires nationaux et internationaux ou là des partenaires locaux tout simplement. واش يمكن ان لوريي فكر يمشي l'étranger pour je sais pas pour embauche ou là pour continuer d'autres ونسولوا تاع الدكتوراه واش كاين سيكل الدكتوراه عندكم في ليزيد؟ لا كاين MBA plutôt MBA وكاين en convention avec Canada. Donc باش نذكر لك مزيان ملي ذكرتي هاد لا كيسيون ديال لي كونفونسيون l'école كتوفري لك une plusieurs opportunités ديال la double diplomation. شنو المعنى ديال la double diplomation يعني en même temps انت كتقرا في ليزيد و en même temps غادي تصيفطك par exemple في la deuxième ou la troisième année ديالك l'étranger باش تاخذ un autre diplôme ديال une autre école. Parmi les écoles اللي كاينين يعني de base كاين la France ou la Canada. Par exemple la France كاين l'INSIAM c'est l'école nationale supérieure en informatique automatique mécanique énergétique et électronique. كاين l'INSISA qui est l'école nationale supérieure d'ingénieurs sud Alsace. كاين l'INSAID qui est l'école nationale supérieure des arts et industries du textile ou كاين l'université de Québec. Donc هادو كاملين soit ils t'offrent une double diplomation في ton diplôme d'ingénieur soit كيف ما قلت لك دير واحد MBA اللي بحال دابا par exemple مع l'université de Québec qui est à Canada. Oui. Ou c'est un choix pour l'élève ingénieur, le cycle d'ingénieur, يدير هذه القضيه ولا تتبقى des conditions باش تمشي.
هي الصراحة ce sont زعما هاد l'opportunité est offerte زعما au meilleur يعني chaque branche اللي تكلاساو لي بروميير. كتعطيهم هاد l'opportunité هادي باش يديروا هاد لا دوبل ديبلوماسيون بيان سور. وشحال كنتو اخي المهدي في لا بروموسيون ديالكم، شحال تخرجتوا من الانجينيور في لا برونش؟ في لا برونش on était deux classes. On était, je pense, chez 80, chez 70, je crois, chez 70. في ال اي Oui, exactement. رقبت معك ال اي فيها 70. ودوك في السي بي شحال كانوا تقريبا بحالكم في السي بي؟ لا كانت سي بي كانت غير اون سول كلاس صراحه الله. كانت فيها حتى هي اون سول كلاس كانت فيها اون كارونتين هكا. Donc, à peu près chez 130, 140 ingénieurs, une promotion cool un cycle d'ingénieurs divisé entre 3 parties. تتلامس الكبيره تختار ال اي يعني اللوجيستيك انترناسيونال ولا اللوجيستيك الدولي. كل شيء تيسمع انترناسيونال تيقول دونك كاين ياك هكا مشيتي يمكن بلو شوا دونك صراحه الله انا في مشيت في لو شوا يعني كيف قلت لك je suis quelqu'un qui aime les chiffres. Je suis vraiment passionné par les chiffres. Du coup, quand je suis industriel, les branches, les shifts, la logistique, il y a l'élément qui va toujours en relation avec les mathématiques. Et ça, c'est ce que j'aime sincèrement. Donc, c'est la cause derrière. اللي خدا باك سيونس مات وفكر يدير لي كلاس بريبا صافي دير الماتيماتيك عنده في دمه، يعني دارها باغ بليزير، عجباه تيعجبو يخدم، تيلقى حتى هو تيخدم مع لي شيفر. دونك تا لوجيستيك لقيتي فيه داتك باسكو il se base اكثر على لي شيفر على حوايج اخرى. دونك لا كونطابيليتي سميت هي بلاصتها كوم ماتيير عندكم حتى هي كاينه كوم ماتيير لا وي Oui, la comptabilité, قريناها même يعني في لا plutôt في le tronc commun. Le tronc commun étant ingénieur industriel, ضروري تشوف un petit peu de tout, la comptabilité, tout ça. Donc بالنسبه لان لوريا ان انجينيور دو ليزيت يقدر يمونتي ان بروجي بوحدو، يدير لو ليتود ديالو ويقدر ينجزو بلا ما يحتاج لون ايكيب اللي تخدم معاه، سي بوسيبل. Oui. Ou d'ailleurs, il y a plusieurs cas qui disent de l'entrepreneuriat, surtout, on a même des clubs qui jouent pour avoir des sponsors généralement, ou qui continuent de faire de l'entrepreneuriat, هضرنا على هاد لي كلوب en relation avec les activités culturelles تديرها لي زيت en parallèle avec les cours يعني magistraux, la théorie, la pratique, les stages. Puis l'épanouissement. Est-ce qu'il y a des trucs, des activités d'épanouissement au sein de l'ISIT? Bon, exactement. Concernant les activités culturelles, artistiquement, on a des clubs de théâtre et des clubs de chant. Et on a des vrais talents. Là, le théâtre, là, le chant. Il y a des clubs associatifs qui disent les سميتو en général اي حاجه عندها علاقه بالاسوسياتيف. وي دونك كاينين دي كلوب ديال لونتربرونيا بحال اناكتوس. دونك ça li vraiment ça pousse l'entrepreneuriat. كاين دي كلوب ديال لا كوميتي ديال لا جورني سبورتيف، يعني اي غراند ايكول عندنا est fier de sa journée sportive ou كتبغي la journée sportive ديالها تكون هي la meilleure parmi كاع les écoles. هذا شي يكون بحال un challenge ما بين les écoles صراحه الله. وعندها même un ultra، يعني la journée sportive اللي ما كيعرفهاش سي واحد la journée اللي كدير فيها كاع les activités sportives، يعني le foot le basket كيتلعب فيها كلشي بيار et tout basket et tout volley.
Oui, ou la fin qu'est-ce qu'on une soirée de la journée sportive. Donc le comité qu'est-ce qu'on le but dialogue ou la gestion de la journée qu'est-ce qu'on ou il chercher des sponsors pour la journée هذه. Donc c'est ça. Ou qu'il aussi des clubs qui dire les quatrièmes plutôt c'est une plutôt plateforme entre l'étudiant et le monde professionnel. Donc, كتقلب على des stages, des opportunités d'embauche, tout ça. Donc, زعما au total كاينه تقريبا une vingtaine ديال les clubs اللي كاينين اللي كيجمعوا entre l'art l'artistique الا كان عندك شي désir artistique, l'associatif كيف ما قلنا, l'entrepreneuriat, les comités et aussi les plateformes entre l'étudiant ou la vie de l'étudiant et le monde professionnel. Ou bien sûr, vous participez toujours les Olympiades, les écoles, les grandes écoles marocaines, les même à Lemi ou l'école Hajani. Oui, ça تكون عندكم l'équipe ديالكم تتشارك حتى هي les participants ديالها. ضروري داكشي باش كاع لي زيكول فريمون كيقلبوا باش تكون لا جورني سبورتيف ديالهم هي لا ميور لا اترافير لي اكتيفيتي هي لا ميور. وي لا اترافير لي سبونسور لا اترافير l'ambiance vraiment tout là à travers l'ultra يعني دوك لي شون اللي كيغنيو ديال لي زيكول اي تو دونك هادشي شاك ايكول كتقلب باش وشاك عنده سبونسورين ديالو ولا بيمو كل واحد اللوغو ديال ليكول ديالو. وي سي فريمون هاد هما اللي تمن روتين وتعطيكم واحد ليبانويسمون اللي تيخليكم تتبعوا لي زيت ديالكم دون دي كونديسيون يعني ما تقنطوا ما تملوا اي تو. اسكو لا في لو باركور ديالكم كلكو شوز اللي وقعت لكم ولا وقعت لكم بيرسون جو سي با اللي يمكن لها تكون ان كونساي الناس اللي تيفكروا دابا تاورينتاو بروشينمون. بيان سور تتبان بانك ساتيسفي من لو شوا ديالك اللي اختاريتي وانك الحمد لله دابا دخلتي للدومين بروفيسيونيل. ضربنا شويه تاع الدومين بروفيسيونيل ديالك ان بتي بو. دونك انا ابري زعما جينيرالمون اللي جيت عندها واحد لو تو دانسيرسيون في لو موند بروفيسيونيل اللي هو طالع بزاف اللي هو اوبو ديال واحد نقولوا بان كاين 0% شوماج بالنسبه لي لوريا انجينيور نتاع يعني اوبو ديال 5 موا تقريبا كتكون بلوس دو 90% دانسيرسيون. اوبو ديال 5 موا سولمون كتكون اكثر من 90% 95% 96% ديال لانسيرسيون في لو موند بروفيسيونيل. ما سمعناش هذه المهدي تقطع الصوت. قول لي كيف سمعتي 5 موا. قلت لك au bout de 5 mois كتكون plus de 90% ديال l'insertion في le monde professionnel. يعني كتكون 95% 96% هادشي seulement 5 mois كيكونوا déjà insérés في le monde professionnel. يعني c'est un taux qui مزيان يعني 5 mois presque تاع الانسياس كون هضرنا مع ليتيديون تاع اليف انجينيور بريسك تيعطيو هاد لو ديلي تاع 5 موا تلقى تقريبا لا توتاليتي تاع لي زانجينيور دخلوا لو دومين بروفيسيونيل وكلشي خدام على راسو. لو ترافاي بالضبط دابا لا طاج ديالك ممكن تشرح لنا؟ انا بغيت نعرف تقريبا لي طاش اللي تاكزيكوتي او سان دو لونتربريز. اوكي دونك انا كيف ما قلت لك جو سوي سبلاي تشين بلانر في لي زون مينيرال دو الماس. هاد عادي بغينا نفهموها. وي هي tu es responsable de la planification de la production au niveau de l'OMS. يعني tu es plutôt l'élément de liaison. Tu dois faire la liaison entre la production, entre le commercial qui vend, la production qui produit, l'approvisionnement, les pièces ou les matières premières باش كتصاوب la production. يعني c'est un sorte de consensus باش bien sûr ما تكون عندك لا des ruptures de produits لا un surstock au niveau ديال المغازه. Donc c'est une gestion
de planification. Exactement. Tu as géré le cycle de production de A à Z, de la matière première, mais tu as le produit, tu la commercialisation dialogue. Le stock, tu as géré, il faut le gérer, mais au prochain excès de stock. Et même, la production ça se commercialisé par la majorité les clients comme bien sûr. Donc, c'est une responsabilité. C'est une responsabilité. Il a l'entreprise grâce à vous, peut-être l'entreprise à cause de vous. Exactement. Donc, c'est plutôt pour récapituler ici, c'est un consensus entre les principaux points électriques, entre la production, le commercial pour le commercialiser le produit et l'approvisionnement concernant les matières premières. Donc, c'est de trouver un point d'entente entre les trois entités principales qui connaissent l'entreprise. Super. Bien sûr, c'est en équipe, une équipe qui est gérée au fur et à mesure, ou là, c'est un travail autrement, je sais pas, comment la gestion du travail au sein, mais vraiment, faites-comme le terrain. Je pense que c'est grâce à la formation de l'équipe. يعني كيف ما قلنا la formation de l'élite كتعطيك une formation, un savoir-faire bien sûr اللي كتخدموا les différentes techniques اللي كينفعوك في la planification bien sûr ou un savoir-être qui forge la personnalité là à travers les stages aussi pour gérer des équipes pour être capable de convaincre des responsables et des directeurs de poids pour par ton point de vue. Donc tout ça صراحة الله كان عنده un grand effet وزعما c'était ما كانش un grand problème pour s'intégrer صراحة الله. Mais tu trouves que tu as déjà côtoyé ces genres de problèmes وما كتلقاش مشكل لا في la communication en général لا في gérer des workshops c'est-à-dire des réunions اللي كتانيميهم. Donc هادو كاملين des techniques صراحة الله اللي كينفعوا في le monde professionnel ou vraiment ما نحقروهمش par rapport les compétences techniques. C'est vrai خص يكونوا les compétences techniques, néanmoins واحد عنده les compétences techniques وما عندوش les techniques de communication malheureusement il n'arrive pas انه يوصل داكشي اللي داخل. Donc les techniques de communication sont aussi intéressantes que les techniques purement de la formation de savoir-faire. Tout à fait d'accord. Un bon produit, on a une technique pour le commercialiser, elle a des défaillances tout simplement. Ou le contraire, ça peut. Et qu'on a un mauvais produit, ou une technique de le commercialiser, ça peut être le stock d'Elk, ou presque zéro le stock. Le technicien spécialisé. Comme un profil, si je ne me trompe pas, Flizit, سميتهم les diplômes ou les formations, واش هو licence ou la master ou la تتسمى يمكن technicien spécialisé au sein de l'ISIT. Concernant la licence professionnelle ou là exactement? بهذا لو بروفي ما كاينش في ليزيت تكنيسيان سبيسياليزي او تقني متخصص تخرجهم اللي قبل لا ليسونس يتسمى تكنيسيان. هي في الدبلوم كتكتب لك يعني ليسونس بروفيسيونيل. وي دونك هذا لو بروفي ما كاينش نتاع تكنيسيان سبيسياليزي او سان دو ليزيت. Non. Normalement, technicien spécialisé, c'est Bac plus 2, non? Oui, normalement, technicien Bac plus 3. Technicien Bac plus 2, Bac plus 3, c'est technicien spécialisé. Bac. Je ne sais pas. 2 ans après le bac, tu as un diplôme de technicien. Tu as une année, tu as technicien spécialisé. Donc, je pense à donc licence professionnelle, master professionnel ou la spécialisée, et c'est les grands axes de la formation.
نتاع لي زيت. دونك en tout cas صراحة vraiment c'est la première fois que je discute avec quelqu'un اللي لوغيا نتاع لي زيت. ça me fait plaisir انني ناخذ plus d'informations لقاش صراحة كنا تيتو راه كاينه واحد المدرسة في كازا مي تتبقى تيهضروا تيسموا ديك السميه النسيج والملابس. تما ما تخيط الحوايج وتخرجهم. سي لو كونترير جو لو ريبيت والله هذه لقاش يشوفوا لو تيتر ils ne cherchent pas. وعاديه سون دي ستوري واقع عندنا في المغرب ان الناس يسمعوا بودنيهم ولكن ما تيبحثوش على المعلومه من لا سورس هي فيابل. سي بور سولا لي لايف درناهم باش نقربوا لا رياليتي نتاع لي زيكول يمكن اللي يديروهم لي زيتيديون ديالنا في لا فيديو ابخي. وهذه المدرسه راه تنعاودوها وناكدوها راه تخرج دي كادر دي زينيور ليكيفالون تاع مثلا مشيتي للانسياس ولا مشيتي لليزي ولا مشيتي ليمي اي ايكول دانجينيور راه تدوز ليها بحال اللي دوز ليها المهدي ان كونكور سي ان كونكور ناسيونال اللي فيه تيكون ان كلاسمون جينيرال ناسيونال وكل واحد حسب لا موين ديالو اللي تيمشي لهاد ليكول اللي تيمشي لهاد ليكول. وعاوتاني شنو تتبغي مهدي من النوع اللي تيحماق لي شيفر و جو سوي سيغ غادي تكون تعطيهم طرخه يعني ما نناقشوش معاك لي شيفر. دونك سي لا سبيسياليتي تاع المهدي. و لو دومين اللي كاين سي لو دومين لوجيستيك انترناسيونال. le domaine aussi chef de produits, d'ingénieurs. Et aussi, c'est le textile et l'habillement. Pour mentionner, désolé pour ma critique, mais pour Kigolo et le textile, merci pour analyser, il y a parmi les premières écoles qui ont fait la logistique, cycle ingénieur. C'est la première ou la deuxième école qui a fait la logistique en général. Donc, la logistique, c'est un point fort aussi. Mais chérie, le textile, à part les autres branches qu'on vient de citer. Ah, d'accord, باش يعرفوا الناس. Oui. Donc, c'est la logistique parmi les choses qui ont des points forts, les IT, parce que il est compté parmi les premiers, la première ou la deuxième école au Maroc, le système de formation pour ces ingénieurs. Donc, les تيكون الاول دائما تكون عنده واحد l'expertise في الدومين تاع logistique. Donc, واحد من les IT ما تهضرش معاه في اللوجيستيك. هذه حامل عند مهدي. Donc, Mehdi, qu'est-ce que vous pouvez donner aux jeunes اللي باقيين دايخين يديروا في l'orientation ديالهم en général؟ يعني حنا كنقولوا دائما في اللايف ديالنا ما تنقولوش هذه المدرسه زوينه وما تنقولوش هذه المدرسه خايبه. اي شوا زوين هي تكون مقتنع به وعرفتي علاش درتيه. يعني اختاريتي عن قناعه وباغي داك لا فيليير ولا لا فورماسيون ولا ديك ليكول ولا الانستيتيو ولا لا فاكولتي. دونك بتجربتك يعني كمهندس يعني انجينيور تخرج من لي زيت شنو يمكن لك توجه هاد لي جون باش يختاروا الافاق ديالهم ما بعد البكالوريا؟ Ok. Donc, Anna, ce que je vous conseille, Sarah Allah, c'est que cherchez la chose qui tu entends le plus. Et généralement, je قلب مزيان على le point qui tu attire le plus. باش après غادي تكمل في شي domaine. يعني par exemple quelqu'un qui est passionné par le chiffre يقلب على le domaine اللي vraiment عنده داك il y a plusieurs branches. حنا par exemple فاش كنا في les classes prépa وخدينا le diplôme on était exposé à تقريبا une plus de تقريبا 150 filières. Imagine انك خصك تقلب 150 filières pour découvrir ou vraiment gagner des filières qui sont intéressantes. Donc cherchez trouvez ce que vous aimez, vraiment gagner des écoles qui sont très intéressantes, la LISIT, la plusieurs grandes écoles, gagner les lives d'IELC, vraiment pour les écoles, ce sont très constructifs. سمعوا تفرجوا les lives, تفرجوا كاع les écoles. C'est très intéressant. Parfois, c'est ce qui nous manque, Sarah Allah, la formation. Donc, vous avez la chance, Sarah Allah, pour trouver la formation. Profitez-en. شوفوا حاجة اللي كتعجبكم
اي فونسي افون صراحه الله وان شاء الله ما يكون الخير كيف ما قلتي. دونك ما لقاوش ما احسن من هاد النصيحه اللي قدمها لكم البلدي، ونصيحه راه سبحان الله خارجه من القلب، تتحس بها بانه تيقول لك دير الحاجه اللي تتبغي وراه جاتك المعلومه بين يديك ما تفلتهاش. عطي وقت لنفسك، هضر معاها، شوف شنو تبغي وقلب شنو كاين في لو مارشي نتاع ليكول اي لي زانستيتو، وما دير الحاجه حتى تكون مآمن بها ومقتنع بها، واكيد غادي تنجح فيها. وغادي تجلس انت بحال لي لوغيا يعني 5 شهور من بعد لو ديبلوم ان شاء الله، راه ما غاديش تجلس اون شوماج، ما تخافوش، غادي تدخلوا لو مارشي دو ترافاي وغادي تقبطوا لي صالير. بالنسبه ياك سيدي، بالنسبه لي صالير ou la contrepartie monétaire suffisante بالنسبه لكم سي بون، تتقول بانها je mérite parce que je fais un bon travail d'excellence. Bien يعني sûr. تتكون هذيك l'équivalence entre les efforts fournis Mhm. تاخذكم rémunération. وي وي بيان سور. ممكن باش زعما باش نهضروا غيالمون صراحه الله، هي سي كاين بليزيور دوبورتونيتي زعما دي الديبي وكيكونوا افيك ان سالير انتريسون. نيوموان صراحه الله يعني بنادم ديك لي 6 بروميير موا حتى مثلا 8 بروميير موا ان نون دو ترافاي ماشي ضروري يطلب ان غران سالير، يقد ياخذ اون اني ولا اونتر 6 موا اون Oui. اني ديكسبيريونس. Après, il peut se lancer avec des salaires intéressants صراحة الله. Néanmoins كيف ما قلت لك ما كيعنيش أن كاينين Bon. des profils vraiment débutants وبداو avec des salaires qui sont زعما très intéressants صراحة الله. دونك غادي نرجع لك دغيا، هي اخر ما نختموا بها هذا اللايف ديالنا. Oui. هي لا تكنيك نتاع النيغوسياسيون كانت parmi les matières programmées عندكم في لي زيت. دونك ان كونساي كومون نيغوسي ان سالير، هذه اللي زوينه، كومون نيغوسي ان سالير. كاين اللي تيتقول في لا نيغوسياسيون وكاين اللي تيعرف ينيغوسي ان بون سالير. هي سميتو صراحة الله جينيرالمون حقاش فاش كيسولوك على لو سالير تيقول لك هما ولا هذه هي لا كيسيون لا بلو بوبولير تيقول لك سي كوا لا فورشيت تا فورشيت سالاريال. هنا كيف ما قلتي لو كونديدا كيخاف سوا يعطي ان سالير هابط تقولي نخاف نقول بزاف ولا لوتر كا اللي فريمون عطيتي الطلعه تتخاف ما يقبلوكش. لونتربريز دايره ان بودجي الا طلب شي بزاف شي ديسكاليفي، فهمتي؟ دونك هنا كطيح هاد اونتر لي دو كا، يعني هي دو بريفيرونس تكون مسول هذيك لونتربريز لي سالير اللي كتعطي باش تكون عندك اون ايدي بور ديسيدي. و بيسكو يعني ذكرتي لي تكنيك دو نيغوسياسيون، نقدر نعطي اون تكنيك صراحه الله كي ما ماركي تري بيان في هاد لي تكنيك دو نيغوسياسيون اللي سابيل جو سي با واش تكونوا سمعتوا بها ولا لا، le pathos, ethos, logos. C'est quoi le pathos, ethos, logos? هي فاش تحاول تكونفانكي الاخر. وي فاش كتحاول تكونفانكي الاخر كتحاول تعطيه لوغوس. لوغوس شي حاجه لوجيك العقل. وي كتحاول اوسي تعطيه شي حاجه لي ايموسيونيل، كتحاول بحال اللي تعطيه ترد لا سامباتي بيناتكم، وكتحاول تعطيه وي كوتي اكسبيريونس، يعني كو تو as de l'expérience pour هادي. هنا فاش tu vises هاد لي تخوا لا لوجيك ليموسيونيل اي ليكسبيريونس، صراحه الله بحال اللي كدير واحد كتونجوندغي لا توتاليتي دي كوز. دونك هادشي اللي كاين، سول على راسك صراحه الله بوغ لونتربريز، عرف لي سالير اللي كتعطي، حاول تكون راسك بلي كوز كيف ما قلت لك، دي كوز لوجيك، دي كوز انك عندك ليكسبيريونس اترافير لي ستاج ولا اترافير ليكسبيريونس ديال بروفيسيونيل. وبيان سور كوتي مثلا انت الا كان فين تدخل لو كوتي ايموسيونيل نيزيتي با صراحه الله. علاش لا تنفع بارفا تنفع. دونك اخر حاجه واحسن حاجه غادي نختموا بها هي هاد 3 كونساي نتاع اون بون نيغوسياسيون، دي تكنيك ا نيغوسي
وفي ماشي في المجال تاع لو سالير مي حتى في لافي ديالكم بيرسونيل ولا لافي بروفيسيونيل Ouais. فو ميلوني ولا ديروا واحد لو بوزل نتاع 3 كونسيبت لوجيك ايموسيونيل اكسبيريونس نشرح لكم الخطه ياك السي بدي هذه خطه خدم فيها في حياتكم ما تخافش على راسك Exact. كاينين سيو بليزيور با تكنيك كاينين بليزيور تكنيك اكزاكتومون صراحه الله اي سيت انتريسون انا غير بويسكو جبتي لا تكنيك نيغوسياسيون سي اون تكنيك اللي معروفه جي فولو بارطاجي افيك لي سبيكتاتور اي سي ان اونور صراحه الله الله يخطيك وي وشكرا سي المهدي على قبولك الدعوه مره اخرى باسم اعضاء الجمعيه وباسم المتتبعين الصفحه تنشكروك وتتمنى لك حظ موفق في المسار ديالك المهني ونسمعوا عليك غير الخير ان شاء الله مستقبلا وجو سوي سيغ سيغتان بان لافونيغ باقي مفتوح لك بور لي بروغري ان شاء الله ماشي ان بو سوكسي تو لو سوكسي ان شاء الله في طافي بروفيسيونيل اي طافي بريفي شكرا سي المهدي بزاف وفرصه سعيده ونتمنى نتلاقاو فرصه اسعد ان شاء الله وتحياتي لك والى اللقاء شكرا بزاف وشكرا للمتابعين ميرسي بوكو صراحه الله كان صراحه الله ان اونور انني ندير معاك هذا لو لايف هذا صراحه الله و سيتي ان ايشونج اللي ما حسيتش فيه والله دابا سي اون اور والله الا سيتي ان ايشونج اللي فريمون خطير اكزاكتومون اون اور زعما ما حسيتش حتى شي حاجه اكزاكتومون الله عليك سي تري بيان ماناجي هاد لي ديسكور هادو وكيف ما قلت لك جي لونور وكيف ما كنقول لي سبيكتاتور بروفيتي وقلبوا على راسكم وجاتكم لانفورماسيون مع السي خالد حتى لعندكم دونك نو لو غاتي با وهذا ما كان ميرسي بور تو السي خالد لا يعطيك السي المهدي وتحيه كبيره لكل مكناس كامله من هذا المنبر تنحيوهم وشكرا لكم كاملين على هذه المتابعه ولجميع الضيوف اللي شاركوا معنا في جميع الحلقات نتاع المباشر على صفحه ايس اسوسياسيون انيشياتيف بور لا كولتور انتربرونيال